بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی دبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و آسودگیں زندے بگوازینات و زند ءِ تہا ہچ وڑیں گم ءُ گرٹی مگندات، گل و شادہانی جمبر تا دیر شمئے سرا ساہیل و ساچان بات۔ اے زمانگاں گرماگ ءِ موسم بوتا، یقیناً گرم ءِ ٹاک ءَ کس در نیتکگاں، گوشتگیں نروک ءِ تلا جول جنتیں اور ہمے دابا ہمے گپ گوشگ بوتا کہ کسانیں گوگاہیں زہگاناں کہ ہپتار ءِ جلی گرک ءِ سگاری چپ و دپیگاں، اگاں کسانیں گوگاہیں زہگے کہ شیطانی و شدت و شرارتی کتا، گڑا ہمے گپ گوشگ بوتا کہ ہپتار ءِ جلی گرک ءِ سگاری چپ و دپیگاں۔ ما وتی مڑاہداریں گوشداروکاں اے گپ ءِ باوری ءَ ہم دیاں کہ ما گوشاں کہ رشتہانی توکا انچیں یک مہرے وانے و ہمے رشتہ کہ مئے چاگرد ءِ توکا کہ بندوک انت، و رشتہ کجام آناں گوشاں؟ اصلیں رشتہ یا نزیکیں رشتہ کہ جڑوکیں رشتہانی توکا زانگ بنت، آ مات و پت ءِ رشتہ بہ بیت یا کہ برات و برات ءِ رشتہ بہ بیت یا برات و گوہار ءِ رشتہ بہ بیت، اے درائیں رشتہانی وتی ارزشت و بستارے، یک مقامے است۔ اور اے رشتہاں ما کجام چما گندیں، کجام چما چاریں؟ چاگردی ردا ما سک باز پش کپتگیں، ما گوں وتی ماتا بدکلامی کنیں، ما گوں وتی مستریناں بدکلامی کنیں۔ و پمشکا اللہ تبارک و تعالی قرآن ءِ روحا گوشیت، قولوا للناس حسنا، گوں شریں زبان ءَ گوں دومی ءَ گپ بجاں۔ بلے ہما مہر ءَ کہ من تو گندیں کہ کسانی ءَ گوگائی ءِ وہداں ما سک شیطانی کنیں، ما سک یکے دومی ءَ گوما ہڑیں، ہڑ و کوڑ ہستیں و خاص کر اے جنگ، اے دعوا کہ برات و گوہارانی درمیان ءَ بیتیں، میان ءَ بیتیں، گڑا آئی ءِ یک چاشنی و شیرکنی الگیں کہ ایشانی زنگ و شکایت وتی پت و ماتانی کرا روتیں۔ بچا برات و گوہارانی توکا جنگ بیتیں، پٹ کشوکائی، مشت جنوکائی، لگت جنوکائی، اے ہستیں، گدانی دروکائی ہستیں، او وت سرا وت آپ پر ریچوکائی، اے ہم ہستاں۔ بلے ایشی توکا یک انچیں مہرے مانیں کہ براتے گوں گوہارے، ہردیں کہ اے ردان و بنت، مزن بوان و بنت، دیم پہ وتی بلوغت ءَ کہ سر بنت، و سور و آروس ءَ کہ کپنت، گڑا پدا رندا چون بیت، اے یکے دومی ءِ واسطہ انچو، انچو مہر ایشانی گیش بیت کہ براتا وتی گوہار دل نہ بیت، بلکنا گوہار ءِ مہر انگتا براتا چہ گیش بیت۔ بلے دومی نیمگا بلوچاں اے گپ ہم جتا کہ برات اگاں کورے بلے گوہار ءِ دلمانگے۔ نوں اے گپ پرچہ گوشگ بوتا؟ مئے مرچیگیں بنگپ و سرحال برات و گوہار ئیگ انت کہ اے بابتا ما شما گپ و تران و کنن۔ بلے ما مرچی چیزے گپ و تران ہم کنیں، بلے لہتیں گوہریں دانکانی نیمگا رویں۔ شما چے گوشے؟ و منی دیما چونا ما یک چیزے پٹ و پول کتگ ات، کوہنیں شعرانی بارہ ءَ کہ واجہ لبزانکی مڈی بلوچی ءِ تہر واجہ ابراہیم عابد ءِ کہ سوگاتے پہ ما اتکا و یقیناً ما آئی ءَ را ہم وہدن پہ وہدن گوں شما شیئر کنگ ءِ جہدا کنیں و دریں دانکاں چہ رند گڑا ما کوہنیں ہما شعر ءِ بابت ءَ ہم چیزے جہد کنیں کہ گوں شما بیان بکنیں۔ وہد کمیں شارٹ انت، بلے جہد کنیں کہ اسپیڈ ءَ بکنیں تیز، دانکہ شما مارا ہم گوش بدارے و شریں شریں معلومات ہم بزورے۔ چو دودے پدا مروچی ہم کاہیں گوہریں دانکانی نیمگا۔ دائما انسان ءِ شری ءِ واہگ ءَ بکن کہ اللہ شانہ تئی دژمنا تئی زیر دست کنت۔ نیکی ہمے پیما بکن کہ انچوش کہ ہور ہر جاگہ کہ گواریت و ہر جاگہ گواریت و ہر جاگہ آ جاگہ نچاریت و اودا سیراب کنت۔ و چہ دژمنا چہ ہترناک تر ہما مردمے کہ سنگتی کنت و پدا رندا بے وفائی بکنت، ترا دھوکہ بدنت۔ و دنیا ءِ گران تریں چیز شرپ انت و دنیا ءِ گران بہا تریں چیز دوستی انت۔ و انسان ءِ اصلی سرمایہ آئی ءِ دوست بوت کت کناں۔ دوست نہ ایوکا اے نہ انت کہ درآمدے بہ بی، بلکنا تئی جند ءِ کس و عزیزی ہم بوت کت کنت۔ و کسی ءَ وتی دوست و سنگت کنگا پیسر وتی دل ءِ تہا یک مانش جاہے جوڑ بکن، تانکہ تو آئی ءِ ہما کچواں کل کت بکن ئے۔ نفس سکیں ظالم و زوراکے، بلے برے گناہانی تہا دور دنت و چہ خدا۔ خدا ءَ چہ دور کنت و برے نیکی و عبادتانی ترا غرور و تکبر ءِ آس ءِ تہا دور دنت و سرجمیں عملاں تئیا سوچیت و برباد کنت۔ ہاں، ہما مردم سربلند و سوبمند بنت کہ تکبر ءِ تاج چہ وتی سرا چہ آہاں کشتگ و دور دور داتگ و عاجزی ءِ چادر ءَ وتارا مان پوشتگ۔ جی ہو، مڑداراں، اے بوتاں مئے مروچیگیں دریں دانک، بلے نوں کائیں کوہنیں شعرانی نیمگا، انچو کہ ابراہیم عابد صاحب ءِ سوگات کہ اتکگ منا سر بوتاں، لبزانکی مڈی بلوچی ءِ تہر واجہ ابراہیم عابد ءِ نبیستگیں کتاب کہ آئی ءِ سہمی در ءِ 38می تاکدیم کہ منی دیما انت۔ آ نبشتہ کنت کہ شعر چہ لبز شعور ءَ چہ در اتکا کہ معنی ءَ، آئی ءِ معنی زانت و زانگ انت۔ و عربی و اردو شعری ادب ءَ دو ردی مصرع بزاں گالاناں کہ وزن و بحر ءَ بروبر بہ بنت، گڑا شعر یا بند بنت انت۔ و گوشنت کہ بلے بلوچ شعر ءِ بند، شعر یا بند یا بیت گوشگ بنت انت۔ نوں بلے بلوچی ءِ ادب ءَ شعر وت یک جتائیں تہرے، یک صنفے کہ پیشی وہد و زمانگ ءَ اے تہر سک باز مشہور و نامدار بوتگ۔ حاکم و میر و معتبراں و ٹوہیں مردماں سور و شادہی مراگاہاں مزن مزنیں شعرانی دیوان جم کتگ کہ تاں گورباما ہمے دیوان و مراگاہ برجاہ بوتگ انت و کوہنیں شعرانی تہا ہر سرحالے یا داستانے کہ بیان کنگ بوتا، چوش کہ مذہبی داستان، جنگی داستان، عشقی داستان و چاگردی داستان و دگہ وڑ وڑیں داستان کہ بیان کنگ بوتا کہ چریشاں لہتیں سک دراج بوتگ انت و یک شعرے ءِ تہا کساس 100ا چہ گیش بند ہم بوتگ انت و اے شعرانی گوشگ ءِ وہدا سروز و دمبورگ کارمرز کنگ بوتگ و انگت ءَ ہم بیتیں۔ مرچاں اے کوہنیں دراجیں شعرانی نبشتہ کنگ و گوشگ ءِ تب و میل و دود و رواج روچ پہ روچ کمتر بوان انت و بلکنا گار بوان انت۔ باید انت کہ اے پڑا زیات دلگوش گور کنگ بہ بیتیں تاکہ اے مشہوریں تہر چہ گاری ءَ چہ بہ رک انت۔ و اے شعرانی گوشندہ پہلوان گوشگ بنت۔ بزاں پہلوان کہ ما جست کتگ ات واجہ ڈاکٹر بدل خان صاحب ءَ را، گڑا آئی ءِ گوشگ ءِ ردا پہل بزاں وانوک ءَ را گوشاں، وان پدا وانوکیں، بزاں چے وانو، چو کہ قرآن وانیں یا کہ شعر وانیں یا کہ چے وانیں، گڑا اے ہما وانا چہ در اتکا۔ بلے کوہنیں زمانگ ءَ اشرف درا، رمی و سالمی ءِ نوکیں دور فیض محمد بلوچ، مزار ابراہیم و ملا کمالان و بشام نامداریں گشندہ بوتگ انت کہ باگانی کپودر سبزیں۔ جو باگانی کپودر سبزیں، توتی زیمل و وش لبزیں، احوالاں بر وشیناں، احوالاں ببر وشیناں، اے خطاں قلم کشیناں، اسراراں مراد بکشیناں، بندش بانزلاں نکشیناں، او گوش گوں کہربائیں ہنگا، ہنگ یک، چے گوشاں، پتر کہ ہنگ گوشگ بیتیں، اے سک بو کنچونہا پسے زہینگے واسطہ، لیماڑے نکشگے واسطہ ایشرا کارمرز کناں۔ او گوش گوں کہربائیں ہنگا، دابانے گلیں مہرنگا، پرچا نشتگے دلتنگا، سازے چو گشوکیں چنگا، او ہر وہد داب کنت نودی شل، گندیم گونگیں گرکیتل، استین و پیاپیں ترونگل، او لال گوں قیمتی شارانیں، زرگواپ و تلا کارانیں، اود و امبر و سارانیں، شار دامنا دارانیں، نیم چمی منا چارانیں۔ رام کن شپ چراگ سرادانی، او گنج و قیمت و نیادانی، کبگی لڈگ و گامانی، کولیگاں تہی دابانی، آسی گوں مکن دردانگ، پہکیں اشرفی ءِ دانگ، بالادت کتگ دیوانگ، دوشی شپ بزرگ و پاکیں، دریں ہتلی سیم ساکیں، ماہ چاردہی بے باکیں، رپشوکیں سہیل جبراکیں، شپ کہ آخرا لنج بیت، او پر نوریں سحر گنج بیت۔ جو پر نوریں سحر گنج بیت، ارمان پہ وتی چمروکا، نشتگ ہمسرانی توکا، بروانے کمند انت نوکا، داغان دنت دل ءِ بندوکا، گوش کن او جنک مہدیمیں، لساہیں بہاں نوک زینیں، او دوشی نشتگ ءِ بے سارا، سر گوں زر نبشتیں شارا، او گرہ گوں گران بہاہیں ہارا، بکشاتگ ترا ستارا۔ ملا فاضل گوشتیں، او یک کلاسیکیا۔ او مڑداریں گوشداروکاں، یک دگہ حالے ما شمارا دیم گوشتگیں کہ پولیو مہم، بزاں پولیو ترمپ وارینگ ءِ یک مہم مروچی چہ بندات بوتا، 23 مئی تا ہمے ماہ ءِ 27 تاریخ ءَ تک بندات بیت۔ تو ایشی ءِ توکا وٹامن اے ءِ گیشی ہما نقصان ہم دیگ بیتیں، آ ہم وارینگ بیتیں۔ و زوت بکنے وتی چکانا پولیو ءِ اے ترمپ ءِ وارینگا وتارا وتی چکانا برکینے، دانکہ مئے چاگرد پلگار و صاف بہ بیت۔ تعلقدار محکمہ ءِ سروکا مروچی اے چیز بندات کت۔ ڈپٹی کمشنر کیچ ہم اودا موجود ات و آئی ءَ اے بنگیجی مراگاہ برجاہ داشت۔ جی مراگداراں، دیوان ءِ بنداتا اگر شما مارا ٹیلیفون کنگ لوٹے، 03212551878 ءِ سرا شما گوں ما نزیکی کت کنے۔ گوشداریں پربندے تنا وہدا تک کہ وداریں شمئے ٹیلیفون۔ یقیناً براتے و گوہارے رشتہ یک انچیں رشتہ ہے کہ ایشی توکا ہچ وڑیں قباحت نیست کہ براتے گوں وتی گوہارا ناراض مہ بیتیں یا کہ براتے گوں وتی گوہارا مہر مہ دنتیں۔ و ایشانی مہر یک انچیں شیرکنی ہے، یک انچیں چاشنی ہے، بلے مئے بلوچ راجمان توکا ما برات و گوہارانی رشتہ کہ گندیں، کسانی ءَ میڑاں بلے مزنی ءَ سک باز دوست داراں، چونکہ منی دل پہ مدک ءَ بندیں۔ او مدک نامیں یک براتے بوتا، مدی نامے نی بوتا کہ آئی ءِ برات جنگ ءَ روتیں کہ گوشی دل پہ مدک ءَ بندیں۔ فیض محمد بلوچ گوشی خالد جان، بلے ما مدک ہمے کہ گوہار پہ وتی برات ءَ کسیں شعر ءَ بندی، گڑا ما رویں یک ٹیلیفونی ہوار گیجیں، باریں براتے گوہار ءِ رشتہ چون گندی اور آ کسانی ءَ میڑتگ انت نون چون انت۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، سروان اقرا بلوچ ءِ وتاور زامران بازار۔ ڈک کپتگ ئے مرچی گوہار۔ تو باریں بگوش کہ ترا اللہ برات داتا، اللہ ترا برات بداں۔ تو وتی براتانی گوما چنت وڑا چون کجا رنگا مڑتگ ئے؟ پٹ کشوکائی، لگت جنوکائی، مشت جنوکائی، موت کشوکائی، چی گوشاں، پشک دیروکائی، اے درہا بوتگاں گوں براتا۔ بلے نون شما چون ئے؟ جی، جی سر، ما وکیل نہ جناں، لیکن منا سک جناں۔ اچھا، تو لٹ وارتا، تو گیشی لٹ وارتا۔ انگت ترا جناں، انگت تو کسان۔ انگت ورگا ئے۔ اچھا، پرچہ تو لٹ ورے؟ سر، مستری گویا رانی یعنی۔ ہاں، ہاں، ہاں۔ سر، شیطانی کرے نو کہ ما عقل ہی نہیں، منا جننتے۔ اچھا، ترا جننتے۔ نو سارے موداں کشاں۔ جی۔ ہاں، شیطانی۔ جی، ہاں، سر۔ اچھا، برات گوہار رشتہ شو۔ چمپل، شامات، روپک۔ درست دور، درست دوری ہے کہ ہاں مردم سرا لگ گا۔ تو سر ہوش روت۔ جی ہاں۔ جی۔ اے مہرا شما چون گندے؟ اے ہم یک مہرے۔ اے برات گوہار مہرا چون گندے؟ جی۔ جی، سر، لازم برات گوہار درمیانا مطلب اے دعوا جھگڑا چیز بنتی، کسانی بنتی، انو ما مطلب وتی گوہارا، آ برات گوہارا چہ مسترا منا بھی لٹ دینتی، اے چیز بنتی، اے سر یک مہری لیکگ بیتی۔ اور برات گوہار رشتہ سک مضبوط ہے اور سکے مہروانی رشتہ گوشگ بیتی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح ہے، بالکل شر گوشگ ہے، راست گوشگ ہے گوہار، کہ ایشانی یک پاکیں یک رشتہ ہے اور شریں رشتہ ہے اور اے رشتہ ہر ما شر گندے۔ اور ہما مردم کہ استیں تکانسر بنت کہ آہانا گوہار نیستیں یا ہما برات، ہما گوہار تکانسر بنت کہ آہانا برات نیستیں، حقیقی۔ جی، اور سر، بے براتی بھی سک گرانے اور بے گواری ہم سک گرانے۔ سک گرانے۔ لک منت وار آہگے گوما جوڑگے اور شریں اور شاد و شکلیں گپ و گالوارانی کنگے دیوانے گوما جوڑگے، لک منت وار۔ سلام دیگ لوٹاں۔ بدے سلام، ہاں۔ منی نیمگا چہ لک سلام ترا، لالا رحیم ہمرازا، آصف مرادا، شیدا چہ ہوت آبادا، عابدہ چہ ہوت آبادا۔ اور ہر کس کہ مارا گوشدارے کل بلوچ راجا لک سلام، منی فرمائشی ہستیں تو پورے کنے۔ مرچی اگاں پورا نہ بوت مان لوٹیں پہلے، پرچہ کہ وہد یک ادارکی وہدے بلے بکن فرمائشا۔ جی سر، گڑا نہ کنان من زاناں تو پورا ہی نہ کنان۔ ہاں، چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ ما بزاں پورا گوں انچو تو خیال بکن کہ ما اے سوت بزاں ہوش کو لگے تو آگے گوں ہمراہداری کنگے۔ بانک سنگینی گوہار گوں ہمراہداری کنگا ہت، اقرا، اقرا چہ ہوت آبادا۔ اقرا لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے، 03212551878 سرا۔ جی، ہمے بازیں گلیں گوشداروکاں کہ دلپروش بوتگاں کہ شمئے نمبر نہ لگاں یا کہ شمئے آ نمبر بند بوتگاں، بلے آ نمبرانی بند کنگ ءِ سبب ہمے بوتا بنکی کہ آ نمبر نہ لگتگاں، ما پمیشکا آ نمبر ایکسچینج کتاں۔ شمئے گوشگ ءِ پدا نوں کسیں ٹیلیفوناں گھر گھر رمان و پیداگاں و ما شمئے ٹیلیفوناں ہوار گیجیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی واجہ۔ انور ایرونکی لک منت وار۔ برات و گوہار رشتہ شما چون گندے؟ جی سر، تو مرچی انچیں ٹاپک ایر کتا کہ مردم دلے ہم تاراں چیڑینگا ایں۔ جی، وقتی کہ کسان بوتگاں ما مطلب وتی گوارانی گوں سک مڑتگوں، گوں آنا سک جتا، وھدے کہ ہمے گوار پدا مزن باں سیر کناں، دگرانی لوگ ءَ رواں، مردم پدا ہما کوانی مڑگانی کوانی ہمے چیزانی خیال ءَ کن، مردم دل سک بے تاہیر و ملور بی باید۔ باید ما مجتے۔ کس وتی گوارانی گوں ما مڑی گجی و جی۔ پدا انچیں وھد کائیں کہ مردم پدا اے وھد ءَ کہ کیت مردم پدا سک ملور و بے چاڑ و بے تاہیر بی۔ نہ، بلے اے ہم مہر ایں نا، تو آ ڈول ہم نہ جنے، کسانی ءَ شہمات ہم نہ توراں، پٹے کشگ ہم پر بیال بی مردم نا۔ بلے آ آدمی مردنی مردم جی ہو۔ چی بی نام پدرد بی۔ آئی نا پدا مردم ہما کوانی خیال ءَ کہ مطلب گونڈو میں جی۔ چون گوستانو یک گوارے سر کتا اودے شتا، یک اودے شتا، پدا ہمے وھد کہ دانے مردم دلا کائیں گڑا مردم سک چودے گڑا ملور بے چاڑ بی۔ جی ہاں، اے ہم یک مہرے، اے ہم یک محبتے۔ بہرحال، ہر کسی اللہ براتانا سلامت بکن، ہر کسی گوہارانا اللہ سلامت بکن۔ مئے دعا ہمیش ایں کہ اے یک انچیں رشتہ، یک انچیں پاکیں رشتہ کہ اے رشتہ مئے بلوچ چاگرد توکا یک مزنیں ارزشت و بستاری ءِ اہمیت داریت۔ جی، اے رشتہ مطلب چو پکی ءِ وڑا ما چو سنبھالگی کہ چرا یک اونچوکیں کسانیں مطلب تو اگر بے دلگوشی کو گڑا رشتہ پدا خرابی و رشتہ انچیں چیزے کہ یا برے کہ دلا چہ پرشتاں دوبارہ آہانی جوڑینگ ءَ پد عمر لگی مردم ءَ را۔ مردم ءَ را عمر لگی۔ لک منت وار آہگ ءِ گوں ہمراہداری کنگ ءِ جوڑگ ءِ۔ منت وار، سلامت وتی گوہارانی حیال ءَ بدار۔ لک منت وار آہگ ءِ گوں ہمراہداری کنگ ءِ۔ انور جان، تئی گوں دل ءِ جہلانکی ءَ منت وار ایں۔ ما ودار ہاں شمئے ٹیلیفونانی 0، جی ہو، ہمیشی اتکگ ءِ، دو رند ءَ 9، یک رند ءَ 5۔ جی، السلام علیکم ورحمت اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی منی واجہ، تئی شر شوقیں شیرکنیں نام؟ واجہ ما پیرل کریم گپاں، تئی کستر چہ گنا۔ جی واجہ، پیرل کریم ما اشکتگوں، بلے شاعرے منی نزاں، ما باز ونتا۔ جی، جی۔ جی، او شاعری و خیر بلائیں گپے مئے بستارا نہیں، بلے او ددانک مئے استاں دیوان و مجلسانی تہا و نعت و صفت و حمد ہستاں، تئی راستاں، بلے آ جی۔ بستار کہ شاعری اگہ ما و تنگا ہما شاگردے حیثیت ءَ، سکوکی حیثیت ءَ گسیں کار کنگا ایں۔ زانتکار و کواسی ءِ قول ہمیش انت کہ ما ہمینچو زانیں کہ ما ہچ نہ زانیں۔ آ مردم کہ گوشی گندے ما نہ زانیں، آ گڑا سک باز زان۔ اے مئے وش بہتی انت کہ شمئے وڑیں نوٹیبل شخصیت، شمئے وڑیں ادب زانتیں شخصیت کہ استیں کہ ہمارا ٹیلیفون کناں۔ اولی گشت منی نزاں کہ منی وتی ڈیک ورگ بوگا ایں ادا، او منا باز وشی بوگا ایں کہ پیرل کریم۔ واجہ ما اصلا دیر ایں، بلے خیر ما وہدے چیزی مراگشانی توکا بار زرتا، بلے ایشی سجینانی کہ استیں مئے مرچیگیں منی اٹینڈ بوگ و فراز مومن سرا روتے کہ منا تئی نمبر بھی فراز مومن ءَ داتا، فراز مومن منا جی، جی۔ بار بار گوشنا سر تو ریڈیو پاکستان، چونکہ ما ایف ایم ءِ کہ استیں ریگولر کالر ایں، اچھا، اچھا۔ ریڈیو ءَ کہ استیں کم اتکگاں۔ جی، جی، آ ہم ریڈیو ایں، اے ہم ریڈیو ایں، دوئیں ریڈیو آں، اودا ہم تو کال کت کنے، اودا ہم شت کت کنے، ادا ہم اتک کت کنے، ادا ہم مارا سرپدی دات کت کنے، مئے وڑیں نابزانتاں را کمکے زانت ہم دات کت کنے۔ مئے وشبہتی ایں، برات و گوہار رشتہ۔ سر، ما ہوار ایں، تئی نمبر ما ہمے خاطرا در گیتکا، ہرچی کہ جی، جی۔ ہر جستے پروگرام کنا فون سر، انشاءاللہ تعالی ما شرگ ما ہوار ایں، تا حیات جی، ایں، جی۔ تو شما درد وار ایں، گون ایں، جی، انشاءاللہ۔ جی۔ نہ من نہ تو کہ ہچ نہ گوشتگ ات، اے بچا زمانگ ءَ لگوشتگ ءَ پہ لکگ ءَ دل ءِ کتاب من پر کتا، نوں ظاہر ءَ ہمک ہما نویستگ ات۔ جی۔ بگوشش۔ ماشاءاللہ واجہ، باز زبردست۔ جی، جی، باز بگوش۔ زبردست۔ بگوش، بگوش واجہ، بگوش۔ مارا باز وشی بی۔ جی۔ جی، جی۔ ہاں، جی واجہ، اصل ایش کہ ما ہمے رشتہ کہ تو گپ جنگان تے دودانت برات و گوہار ءِ بارہ کہ ما مرچی ہما گیشتر رشتہانی توکا اولی گپ ایش کہ برات و گوہار کہ لوگ ءِ توکا پیداک باں تو گوہار و برات و دوئینانی اے جنگ و جدول، ایشی مدعا کشی، اے گٹگی، نان ءِ سرا، ورگ ءِ سرا، امبی ءِ سرا، آپ ءِ سرا، اے و پدا دوئینانی توکا یک مہرے پیداک بی نا۔ ٹھیک ہے، یک مہرے ودی بی۔ ایشی ءَ را ما جنگ و دعوا نہ گوشیں۔ جنگ و دعوا ہما وھد گوشیں انسان کسے وقتی شعور ءِ توکا نہ یا لا شعور ءِ توکا ایں، نزانتکاری ءِ توکا ایں۔ جی، جی۔ تو آ نزان، بلے وقتی کہ دوئیں مزن باں گڑا مردم زان، پرچا کہ زندگی ءِ توکا وشیاں آتونی جن و نوشاں و سکیاں برات مہ مرکباں اوشتاں۔ واہ، واہ، واہ۔ یقیناً۔ جی، تو جی۔ ادا کسے، مطلب، ایشی زندگی پڑا ما بچارا وقتی کہ مردم توکا ذہنی حوالہ مردم کہ پختہ بی گڑا نوں رشتہ آنا مردم زانت کہ گوہار چی، برات چی، مات جی۔ چی، پت چی۔ بلے آ وھدا کہ چک کسانیں بوت کہ ماتے ہوں مدعا کشی، پتے ہوں گونڈی کگی، گوہارے ہوں مطلب گوما مڑی گوں یا برات وتی گوہارے گوما مڑی گوں، گوہار براتے گوما مڑی گوں۔ اے ہستا، اے مہر۔ کہ عمرے توکا ترے وقتی یا یکی دومی را نہ سمجھگائیں کہ نہ سمجھے۔ رشتہ یا مئے تعلق کجام بیسائیں۔ جی بلے ہاں۔ وھدے کہ رونا جی ہاں۔ تو مزن با بالغ با یکی دومی را پجا کاری، یکی دومی مہرا را زان، یا کہ مطلب سور و سانگ کنا گڑا نوں زندگی را کہ سمجھا گڑا آ زانت کہ گوہار کسے حقیقتاً ایشی کہ برات گوہار چادر ایں، اور برات گوہار ننگ و ناموس و عزت ایں، بالکل، بالکل۔ اور برات کسے گوہار دائیگ ایں۔ تو مستریں گوہار کہ استیں آ مات ءِ بوا کاں اور مستریں برات کہ استیں آ پت ءِ بوا کاں۔ بالکل، بالکل۔ باز جوانیں گپے ات۔ مرچی کہ مئے نابدی میچ تو پیرل کریم و مارا باز وشی بو، باز وشی و زیبداریں دانک اتاں کہ مئے پہ گوشداروکاں آیانی واسطہ یک شور و سلاہی اتاں اور ہمے امید ءَ چہ پر امید و ہمے کول و وعدہ ہم بکن کہ دائم ءَ کائے بہر زورے وتی شہد و شکلیں گپ و گالواراں مارا ہم پوہ سرپد کنے، مئے گوشداروکاں ہم وشنود کنے۔ انشاءاللہ واجہ استیں یک کسانیں شاگردی حیثیت ءَ انشاءاللہ تئی ہر مراگش ما ٹیم نوٹ کتگاں، فراز مومن ءَ را لک سلام کہ آئی ءَ منا گوں تو ہوار گیتکا، گوں پروگرام ہوار گیتکا۔ لک منت شمئے۔ انشاءاللہ تعالی اللہ زندگی بداں ما گوں تو ہوار آں، منی نیمگ ءَ چہ ہر کس کہ مئے آواز اش کنگ ءَ ما چو کم کہ استیں گوش داشتا و کالران و مئے در سرپد نیاں۔ بلے ترا لکانی لک سلام کہ چوشیں زیبائیں بنگپے کہ استیں تو چنتا چوز کتا و گپ جنگانے و فراز مومن ءَ را و شاری گل تربتی چونا کہ ریگولر مئے اود ایف ایم حال احوال کنتے و سلام و دعا مارا داں بے شتے گوہار یا برات یک۔ جی، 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 توار سست شت۔ پیرل کریم شمئے لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے وتی شریں دانکانی گوشگے، وشیاں ہاتونیں جنین نوشاں، سکیاں برات ماں مرکباں اوشتاں۔ جی ہو، بچار، اگاں گوہارے کہ سانگ کن سور کن، گڑا آ وشیاں ہما نوشیتیں، بلے ہردیں کہ آئی را تکلیف کہ گیتیں، گڑا آئی برات روتیں مک بی آئی دیما اوشتیتیں۔ و شما مارا ٹیلیفون کت کنے، 7 منٹ ہستاں، بلے یک ٹیلیفونی ہوار گیجیں، خوش قسمت کئے بیتیں کہ برات و گوہارانی انچو کہ رشتہ اے نادانی ءَ بنتیں، ایشانا ما جنگ و دعوا مگوشیں، و ایشانا ما جنگ دعوا جیڑہ مگوشیں۔ پرچا ما ایشانا جنگ و دعوا و جیڑہ مگوشیں؟ پرچا کہ اے نادانی ءِ وہدا بنتیں۔ ہما چک، ہما کسانیں گوگاہیں زہگ کہ وتی مات ءِ پٹاں کشی، وتی مات ءَ را کہ جنت، آئی ءَ را ہچبر اگہ بتوری آ وہدا، بلے آئی ءَ را ہنچو زخمی ہم نہ کن، بلے آئی ءِ مات ہم گل بیت کہ منی چکا منی نیمگا دست شاورتا، ہما برات گل بی کہ گوہارا منا جتا یا گوہار گل بی کہ براتا منا جتا۔ بلے اے جنگ جنگ نیاں، اے مہرانی ٹکراں۔ او مہر بدے مہر بزور۔ گوشن کہ دل کوتلی چیزے نہ ہے، مہر پہ بہا گپت نہ بی۔ ٹیلیفونی ہوار گیجیں۔ جی، خوش قسمت، وش اتکے۔ وشنام بات لالک۔ لالک چون ئے تو، چون ئے شادی کور؟ بلے سٹورے وار بوتا، ما وٹے تو نوکی شمال اتکا، ہمیشہ ما بوت کتا، مچی سیاہگا جوئی تا، نمبری نفس سر داشتا ہمائے۔ چلو ٹھیک ہے۔ بلکہ نا گرمی ءِ پروش ہم ہمیں آپ ہے نا، دو بنکی چیزاں کہ آہانی ضرورت بنی آدم ءَ را کپیتیں، یکے آپ انت، دومی گوات انت۔ اے دوئیں گندے مبان نہ ممان انت، گڑا بنی آدم ءِ زند ءِ و ساہ ءِ کشگ سک گران بیت۔ تو چے گوشے؟ بالکل، بالکل۔ صبح موت کا مکارا دستر کو بچارے بھئی، انچو گرم تراکی نہیں، پر تقریباً 11 بجہ چرن لیوارت ما بوت کو۔ ہما یک یار جست کو مگو گرمی چونے، لیوار چونے؟ گوشی ارے وڑا لیوار کشگا۔ مگو نو ہر ہر شما چیا بس گھر بدنام۔ نہ، لیوار وشے۔ لیوار خراب نہ، گوشی لیوار سک مزہ دارے۔ گوات بند بی، یہ سک ذلیل کپا۔ ہاں، ٹھیک ہے۔ لیوار جانے گوشت گوں گڑا پچانا، پدا چادری را آپ بجاں پر دے سیاہگی یا ساہگی یا وسپے۔ یہ تو پورا منترشی پورا۔ آہا، چون وشے۔ اور سک سوچی سردیں جاگے یا گوات کا مچ ایر گوات بی، نمبر بی، نا سک مزہ دا۔ ٹھیک ہے۔ آپ بجنا تو کم اوشکا پچ سک سوچی۔ نو حق و دل بگو تو تی گوہارانے جاتا ہی نا۔ انا من کہ پیدا بوتگوں، من گوہار ما چار برات یک دانگی، بلے نو من کہ پیدا بوتگوں، منی گوہار سور کرتا، برتا شتا، منا چو مات وڑا روچی مروچی تئی دوست بھی آئی۔ اچھا۔ یعنی شما آ نوبت ڈک نہ وارتا، دگہ تو جتگا۔ جی ہاں، یعنی رندی تو بوتگے یا گوہار۔ منی تو کی بوتی، منی امر بوتی، سب بشے، من چو ہوش سنبھالتا، سور کرتا شتا، ہچ نہ بوتا نا۔ ہچ نہ بوتا۔ بلے تو اے مہرا چون گندے برات و گوہارے؟ اے رشتہ چون گندے؟ منی جندرو ہر سکیں بلائیں رشتہ ء براس ء گوہار بلائیں مہرے ہو۔ بلے انون ء وقت براس گوہار ء ہچ عزت ء نہ زاناں۔ ٹھیک ہے۔ منی جند ء چکاں برات ء گوہاراں دپ ء سا جنگ ء چوپگ ء سرپد بی بنت مزن ء 8-10 سال ء گاں، بلے پدا من چاری سک عجائب کناں، مثال شدی پدا تنگا ء باں۔ انون ء وقت استیں برات گوہار ء قدر ء ہچ نہ زان، گوہار بس برات ء باز مہر ء دوستی دار، زان، سنبھالی بالکل۔ اوستاگی انگا ریانی، بلے برات یکدم غیر ذمہ دار ہیں۔ من وت براتے ہوں، غیر ذمہ دار ہوں۔ ہاں، برحال غیر ذمہ داری ء مزور ہیں، بلکہ نا، گوشی برات اگر کوری لنگی بے میمے، بلے گوہارے دل مانگے۔ آئی روح دل مانگے۔ ہمیشہ نا حقیقت ہے، جو امام کی حقیقت گپا جنا، جو دل ہے، ضمیر گپا، من گندگا، من وہی گپا جنگا نا۔ جی، جی۔ گوہار مہر گیشتر برات چو مہرش نہ دے، ہمیں چه وجہ پرچہ دے۔ نہ، نہ، صحیح گوشگے۔ لک منت وار آ کہ گوں ما ہمراہداری کنگے، گوہار ء مہرانی گیشی ء بیان کنگ ء مئے گوما جوڑگے۔ مئے گوما لال دیدر چہ شادی کور ء جوڑتگ ات۔ لہتیں